981 ءَ اے بری کہ ما استیں، اے ملک ءِ خلاف سازش ءَ یا سازش ءِ الزام ءَ کہ گرگ بیتیں تو لاک اپ ءَ یا بزاں پولیس اسٹیشن ءَ کہ اولی منی سرا ہما کہ تاثرات گوستگاں، یک نظمے کہ آئی ءِ سرحالیں عاقبت، من شمے دیما آئی ءَ استیں واناں۔ اے غالباً 14 اگست 981 ءَ من پسنی ءَ در رستہ۔ منا بسوچ و آس بدے، من ظلم ءِ انگراں بجاں۔ منا بسوچ و آس بدے، من ظلم ءِ انگراں بجاں۔ منا گوں ٹوپ و گرکیاں، گوں زہم و اسپراں بجاں۔ منا گوں سانکلاں ببند، منا گوں پاہوا بدرنج۔ اے زرد ءِ واہگیں منی، ہمے پہ من ہزار گنج۔ اے زرد ءِ واہگیں منی، ہمے پہ من ہزار گنج۔ پہ راج ءِ ہاترا مراں، نہ بیت منارا ہچ رنج۔ کہ ہون بنت منی، کہ بلکیں ہون بنت منی غریب ءِ آزمان ءِ سنج، بلے دلا من صدقاں کہ ظلم و زور ءِ عاقبت پہ تئی کلات و ماڑیاں تباہی ایں، تباہی ایں۔ اے شعر اپریل 982 ءَ مچ ءَ، بزاں مچ ءِ جیل ءَ استیں پربندگ بیتہ۔ بلوچ ءِ باریگ الم ءَ کئیت۔ اے کوہ مئے ڈیھ ءِ پاسبان انت، مئے زمین انت و آزمان انت۔ اے گٹ و گر، اے تلار و سنگر، اے زید و کہچر، اے گٹ و گر، اے تلار و سنگر، اے زید و کہچر، اے مسک میدان و پٹ و گریشگ، اے کہن و شہجو و کور و کلگ بلوچ ءِ شان انت۔ اے کہن و شہجو و کور و کلگ بلوچ ءِ شان انت۔ مئے راج ءِ آزاتی ءِ نشان انت۔ مدام اے نعرہ ءَ جنان انت۔ داں یک استالے است مانیت ماں آزمان ءَ، داں روچ ءِ رژنائی است گار انت ماں جہان ءَ، داں ماہ روک انت شپ چراگیں، داں بام رکشیت گروک شامی، ما صدقیں ما دلا یکیمیں، بلوچ ءِ باریگ الم ءَ کئے، بلوچ ءِ باریگ الم ءَ کئے۔ 986 ءَ وہدے کہ سلامتیں بی ایس او ءِ گڈی سیشن بوگ ءَ ات، منا روچ و ماہ بگندے یاد مہ بہ، بلے نزاناں پرچا منی دل ءِ سرا وسوسے پر کت کہ بی ایس او ءِ 83 ءَ کہ ما ایشی ءَ را ہوار گیت، 86 ءَ پدا است یک انچیں روچے پیداک کہ اے آرگنائزیشن یا اے تنظیم یا اے گل پرشت پروش ءِ است شکار بی و پاکستان ایجنسیانی کار ہمیش انت۔ و چندے مئے تہا وتی ہم انچیں مردم ہستاں کہ آ ہمے کار ءَ پہ ڈولداری کناں۔ ایشی تہا گڈی بنی آدم بگندے منی وتی است، وتی جند ءِ ساہیں درآمدیں۔ شہر ءِ سرحالیں گڈی بنی آدم۔ ستکگیں شہر ءِ گڈی بنی آدم، تو کجام اوست ءَ زندگ ئے باریں؟ ستکگیں شہر ءِ گڈی بنی آدم، تو کجام اوست ءَ زندگ ئے باریں؟ کئی شوہاز ءَ تئی چم راہایاں، راز چی انت تئی نندگ ءِ باریں؟ لڈتگ کلیں ہلک و بازاراں، دیم پہ بے نامیں منزلے رپتنت۔ دورسریں راہ ءِ دیریگیں ہمراہ، بے پدیں پگرانی پدا کپتنت۔ ماہوشیں کاڑ و پلگدیں ورنا، پلیں سالونک و ٹیٹلیں بانور، رپتگ انت وہد ءِ ننگریں ہارا، ٹیل و سید و آسک و گڈ و گور۔ تو تنے وہدی نشتگ و چارئے، پرشتگیں بان و شنگیں بادگیراں، گیر ترا کاینت رپتگیں نوبت، گورگیں کلگ و شاگیں منگیراں۔ پادا پادا کہ انسرانیں شپ، پادا پادا کہ انسرانیں شپ، لاسکیں استاراں ترپک زرتہ۔ جیزر ءِ سارتیں کوش کشانیں، شپ بوئے پلاں ہم زرگ زرتہ۔ دور چہ زربار ءِ دوچیں پندولا، لڈان لڈان ءَ ماہ سرکشتگ، چو جنوزام ءِ گریتگیں چماں۔ لڈان لڈان ءَ ماہ سرکشتگ، چو جنوزام ءِ گریتگیں چماں۔ زندمان سوگی مرگ پرسیگ انت، سرمگیں شہر ءِ گریتگیں چماں۔ ستکگیں شہر ءِ گڈی بنی آدم، رپتگینانی منتگیں محرم۔ بیا منی آستونکاں بزور پہکن، دیگریں بام ءِ گریتگیں چماں، ستکگیں شہر ءِ گڈی بنی آدم۔ اے شعر 993، 83 ءَ کراچی ءَ پر بستہ۔ یک پتے کہ آ چہ درملک ءَ کئے، یک چکے باریں 7، 8 سال ءَ تقریباً وتی انداز جتا وتی ذہن توکا۔ ہما ماحول کہ ہما ٹیم ءَ بگندے ہمے ڈول کہ 2006 ءِ ماحول ایں، انچیں ماحولے بھی تقریباً ہمے سرا گوزگا بیتا۔ تو نظم ءِ عنوان ایں کلاشنکوف۔ منی پت، منی پت تو کہ وہدے چہ دیاراں دورسریں کائے، دل ءَ بلکیں بجیڑے پہ وتی بچاں من چے بیاراں۔ کسانیں ریڈیوے، یک ٹیپے، یک جاپانی لیبوکے، دو سوٹر، یک قلمے، چشمکے، یا رالو گڑیالے گوں جوانیں پچ ءُ پوشاکاں۔ بلے منی پت، چے بری وہدے کہ تو پہ سرگرے ملک ءَ روئے درملکی بازاراں، بگندئے تہر تہریں دروشماں، بے ہال مہ بئے اچ من کہ اے رندی تئی بچارا تہنا یک کلاشنکوفے درکار انت۔ نزان چطور کہ یک آصف نور صاحب ءَ زوراکیں انسانے گوں جاوید سعید ءَ۔ گیشتریں شاعر کہ کتاب ءِ تہا زرنوشتگ است یا و مچ کراچی ئیگ انت۔ تو اے شعر ہم فروری 983 ءَ کراچی ءَ پر بستہ، اشی سرحال ایں وطن۔ من راج پہازیں دپترانی تہا گوں ہوناں وتی نویساں۔ من راج پہازیں دپترانی تہا گوں ہوناں وتی نویساں کہ چہ منا رند پہ گلزمین ءِ مزاریں بچانی رہ نشانا منی اے شعر ءَ ہمک دیوال ءُ سنگ ءُ ڈوک ءِ سرا نویست کہ تا بزاننت راج پالیں سرانی واجہ وتی وطن مات ءِ مہر ءِ راہ ءَ۔ منی اے شعر ءَ ہمک دیوال ءُ سنگ ءُ ڈوک ءِ سرا نویست کہ تا بزانت راج پالیں سرانی واجہ وتی وطن مات ءِ مہر ءِ راہ ءَ۔ وطن کہ کرناں چہ آدمی ذات ءِ زند ءِ آزاتی ءِ نشان انت۔ وطن کہ ایمان ءُ مہر ءُ مہذب، وطن کہ ہر راج ءِ شرف ءُ شان انت۔ وطن کہ انجیل، وید، گیتا، زبور، توریت یا قرآن انت۔ وطن مرادانی گلزمین انت۔ وطن سبا ءِ گلیں سمین انت۔ وطن بہارانی رنگ ءُ درین انت۔ وطن کہ نیستیں تہ ہچ نہ مانی۔ وطن کہ استیں ما زندگاں، زندگاں نمیران۔ ہون ءِ نقشاں کروجے کہ ہڈاں درشے۔ ہون ءِ نقشاں کروجے کہ ہڈاں درشے۔ یا کہ پمن چو البرز ءِ کوہ ءَ پرشے۔ من و مرگ ءَ چہ پد ہوں نمیران باں۔ من نزاناں منا تو چہ پیما کشے۔ یک چار بندے پہ وطن ءِ نام ءَ۔ چہ گل خان نصیر ءَ اثر ضرور زرتہ۔ بیلاں منا زند ءَ چہ وطن دوست تریں۔ بیلاں منا زند ءَ چہ وطن دوست تریں۔ حیرانی مڑاہداریں تمن دوست تریں۔ مہنا ءُ اریرانی قدر نیست منا، پہ ساہ ءَ وتی سہریں کفن دوست تریں۔ بگندے استیں ما اے ہما شعر کہ ساری ءَ ما ونت، ہون ءِ نقشاں کروجے کہ ہڈاں درشے۔ اے ہم ہما سلسلہ یک تہا اتکگ کہ تو منارا ہزار رند ءَ پاہو بدے، ایشی سرحالیں گواچن۔ ءُ 4 جون 982 ءَ مچ ءَ جیل ءِ پربندے۔ تو منارا ہزار رند ءَ پاہو بدے، سوچ ءُ قبراں بکاں، من مراں ہاک باں، پاد کایاں پدا راستین ءَ گوشاں۔ ایوکی وتی جند ءِ شوہاز ءَ درکپتاں۔ وتی جند ءِ شوہاز ءَ درکپتاں، دیست نوکیں پدے پدانی تہا، پاک بیگواہیں پہک سہرائیں، دور گنداں من برہنگیں درچکے۔ دور گنداں من برہنگیں درچکے، زند ءِ ویرانگیں لدانی تہا، چو منی ایوکی ءَ تہنائیں۔ منی ایوکی چہ منا پرسی، نیک چون زندگیں بدانی تہا، مرگ چیا زندمان ءِ ہمراہ ایں۔ یک دستونکے۔ دپ ءِ پلیں ہبر ہوناں، دل ءِ کوہیں سبر ہوناں۔ دپ ءِ پلیں ہبر ہوناں، دل ءِ کوہیں سبر ہوناں۔ دلوں پہار کاں کہ مکہیں ماتانی سر ہوناں۔ زمین ءَ آپ ءِ بدلا ہون ریتکا پلیں دہکانا۔ زمین ءَ آپ ءِ بدلا ہون ریتکا پلیں دہکانا۔ پمشکا رستگیں درچکانی درسیں تاک ءُ بر ہوناں۔ گیاب ءُ کئور ءُ کلگ، کہن جو، دریا ءُ نیلیں زر۔ گیاب ءُ کئور ءُ کلگ، کہن جو، دریا ءُ نیلیں زر۔ تلار و کوہ پٹ و وڈ و دشت و ژیمب و گرموناں۔ پہ دشتاراں زرنت نوک رستگیں کاڑانی ہجگیں دل۔ پہ دشتاراں زرنت نوک رستگیں کاڑانی ہجگیں دل۔ پہ جوداں نشتگیں نازاکیں زالانی جگر ہون انت۔ منا اے سہر چمی اچ وتی پیشی سراں رستگ۔ منا اے سہر چمی اچ وتی پیشی سراں رستگ۔ ہمے واستہ منی چماں تمامیں راہ و در ہون انت۔ دپ ءِ پلیں ہبر ہون انت۔ دل ءِ کوہیں سبر ہون انت۔ دلوں پہار کن کہ مکہیں ماتانی سر ہون انت۔ اے جاوید سعید ءِ استیں دلپسند ایں۔ جاوید چونکہ یک غیر چہ شاعری و نثر نگاری یک آرٹسٹے بھی است ایں، عکس کشے بھی است ایں، ایشی آئی یک شعر عکس کشگ لوٹیت یک وقت ضرور۔ گڑا منی گزارشے بھی است و کستریں برات سب حکمے بھی است کہ مرگا چہ پد اے کارا بکن۔ گچین و چار و گزاریں پدا منی ڈیہا۔ گچین و چار و گزاریں پدا منی ڈیہا، زبان و قول و قراریں پدا منی ڈیہا۔ درآمداں ادا بستگ تلاہ کوٹ و کلات، درآمداں ادا بستگ تلاہ کوٹ و کلات، بلوچ بزگ و واریں پدا منی ڈیہا۔ پدا منی وطنا دروگا راست نام دیاں۔ پدا منی وطنا دروگا راست نام دیاں، حرام کار الاریں پدا منی ڈیہا۔ چہ ترسا میریں شپانکانی دپ شتا بندا۔ چہ ترسا میریں شپانکانی دپ شتا بندا، گتاچ گرک میاریں پدا منی ڈیہا۔ کہ شاہوکار دلاپیں پہ دز چانیگاں۔ کہ شاہوکار دلاپیں پہ دز چانیگاں، پیادہ بور سواریں پدا منی ڈیہا۔ ہمک گورا منی ہلکا پدا شپے راجیں۔ ہمک گورا منی ہلکا پدا شپے راجیں۔ چراگ دیم تہاریں پدا منی ڈیہا۔ من جزماں کئیت پدا ہون سستگیں ہارے۔ من جزماں کئیت پدا ہون سستگیں ہارے۔ تپنگ و تیر تواریں پدا منی ڈیہا۔ من صدقاں دگہ قیامتے گوزی قاضی۔ من صدقاں دگہ قیامتے گوزی قاضی۔ کہ ظلم ءِ کدا چکاریں پدا منی ڈیہا، گچین و چار و گزاریں پدا منی ڈیہا، زبان و قول و قراریں پدا منی ڈیہا۔ سیاست و شاعری پدا وتی راہ پدا آصف صاحب۔ یک دورے اللہ بزاں انچیں خیالے دمکانی تہا مان چکران وئے دماغ تہا ہمیشہ وتی شمال موسم کشت۔ بزاں ہمسفر ماہ و موسم بدل بیتگ انت۔ دید برگشتگاں، چم بدل بیتگاں۔ تو ہوں تیر و تفنگ ءِ توارا شموش۔ مئے گوں تئی وشی و غم بدل بیتگ انت۔ روچ ءِ گپا بکن، ماہ ءِ گپا بکن، رژن ءِ گپا بکن، زند ءِ گپا بکن۔ آس دے توپگا۔ ساز کن درد ءِ سوزا گوں وشیں دناں۔ یل کن جنگانی نازینک و قہریں کناں۔ چیزے وضاحت کناں کہ ساز کن درد ءِ سروزا گوں وشیں دناں۔ دن دو چیزا گوشاں۔ یکے خوشبو، یا یکے ہندی دن، بزاں ساز، سروز ہمے پیمیں۔ و یل کن جنگانی نازینک و قہریں کناں، یعنی کنت وغیرہ زد۔ ساز کن درد ءِ سروزا گوں وشیں دناں، یل کن جنگانی نازینک و قہریں کناں۔ تو مکن کینگ ءِ آس ءِ روکاں مزن۔ من پہ مہرا زہیراں، پہ مہرا بناں۔ کیف ءِ گپا بکن، تاس ءِ گپا بکن، درد ءِ گپا بکن، رنگ ءِ گپا بکن، آس دے توپگا۔ وش رواجیں گلانی بدے ترانگا، شیرکنیں پوپلانی بدے ترانگا۔ آس و آسے نباں کسی درد ءِ دوا، مارا گرکی تلانی بدے ترانگا۔ پل ءِ گپا بکن، لنٹ ءِ گپا بکن، مہر ءِ گپا بکن، راز ءِ گپا بکن، آس دے توپگا، آس دے توپگا۔ درد ءِ پاکیں کتاب زندگ بات، مہر ءِ شہدیں شراب زندگ بات، چنگ زندگ رباب زندگ بات، او بگوش انقلاب زندگ بات۔ شہد پر لنٹ کندگی تئی ایں، شہد پر لنٹ کندگی تئی انت۔ زندہ بات ئے کہ زندگی تئی انت۔ راج ءُ قوم ءِ محبت ءِ راہ ءَ بندگی کن کہ بندگی تئی انت۔ آگہی پروش، واب زندگ بات ءُ بگوش انقلاب زندگ بات۔ جند ءِ برات ءَ بہ بند گوں زمزیلاں، یل دے ظلمانی مردوریں پیلاں۔ جند ءِ برات ءَ بہ بند گوں زمزیلاں، یل دے ظلمانی مردوریں پیلاں۔ سوچ وتی جند ءِ ہلک ءُ ہنکیناں، مان بگش آدگہ گر ءُ چیلاں۔ دور ءِ جوریں جواب زندگ بات ءُ بگوش انقلاب زندگ بات۔ یل دے بیبگر ءُ چاکر ءِ نام ءَ، یل دے بیبگر ءُ چاکر ءِ نام ءَ، ویل بکن شہ مرید ءِ پیغام ءَ۔ تو لونگ خان ءِ پشک ءِ پولنگ ئے، دیریں داتگ تئی جورک ءِ بام ءَ۔ میر ءِ پزوریں ٹاپ زندگ بات ءُ بگوش انقلاب زندگ بات۔ او منی کالج ءِ یلیں ورنا، تو وتی قوم شر کتگ آزات۔ او منی کالج ءِ یلیں ورنا، تو وتی قوم شر کتگ آزات۔ بیا بچار دشت ءِ مہلبیں پلکاں، جنت چیہال مکہیں تئی مات۔ پہ تو ہچی نہ منتگ امروز ءَ، برتگ انت دشمناں تئی کوٹ ءُ کلات۔ خان ءُ میر ءُ نواب زندگ بات ءُ بگش انقلاب زندگ بات۔ کیا گوشتہ کہ گمواراں بلوچ ءِ، کہ غداراں، کہ غداراں بلوچ ءِ۔ یک وضاحت کنیں، اے بنیاد چہ غداراں کہ بلوچ غدار نا، اے مات لاپ ءَ غدار بیت، بلوچ غدار بیت غدار۔ کیا گوشتہ کہ گمواراں بلوچ ءِ، اے غداراں کہ غداراں بلوچ ءِ، کجا سیت ءُ نپا چاراں بلوچ ءِ، 200 سالیں سرا باراں بلوچ ءِ، ءُ سر ءُ سرزاہرا یار انت بلوچ ءِ، بلے ہونانی چمدار انت بلوچ ءِ۔ اے روباہ انت اشاں شیری نہ براہیت۔ اے روباہ انت اشاں شیری نہ براہیت، مگوش کہ جان ءِ لیگار انت بلوچ ءِ۔ چتور آزات بیت وہدے کہ رہشون نواب ءُ میر ءُ سردار انت بلوچ ءِ۔ آ وقت ءَ کہ بندوبست ءَ آ وقت راست ءَ نوں نواب فخر خان ءَ گستا کناں۔ چتور آزات بیت وہدے کہ رہشون نواب ءُ میر ءُ سردار انت بلوچ ءِ۔ وتا واجہ نہ کنت ہچبر میاریگ، گوشیت کہ بے سریں کار انت بلوچ ءِ۔ غریبی، درتگ پچی، تنگ دستی، چہ بندات ءَ شریداراں بلوچ ءِ۔ بلوچی پرمڑاہیں جذبگ ءُ جوش، تپنگ ءُ تیر ءُ کاٹار انت بلوچ ءِ۔ مرادیگاں تلاہ ءُ تنگہیں بچ، کدی ڈیہہ ءَ بہ سینگار انت بلوچ ءِ۔ بگوش قاضی کہ چار کنڈ ءَ جہان ءِ، دپ ءَ تئی گال ءُ گپتار انت بلوچ ءِ۔ اے ڈاکٹر ملک ءَ نازیں۔ بزاں ہمے زمانگ کہ ڈاکٹر صاحب وزیر بی، آئی گاڑی سر سبز بیرک لگے، پاکستان جھنڈا اے راستیں کش ءَ، آئی بلوچی جھنڈا چپیں کش ءَ۔ اتکگیں باری ما ءُ ڈاکٹر مالک صاحب چونکہ سنگت بیتگ، اے ءُ ہمائی کانتا کرتا ڈاکٹر مالک صاحب۔ اتکگیں باری مبارک بات ترا، دوست سرداری مبارک بات ترا۔ تو مدام گفتار ءِ گازی بیتگ ئے، ہشکیں پیتاری مبارک بات ترا۔ گوں پولیس ءِ گارڈ ءُ سبزیں بیرک ءَ، کار سرکاری مبارک بات ترا۔ گوں دوچڈیں پاگ ءُ شاہی تسبیح ءَ، بزاں گوں ہمے ملاں روت ءُ سیادی کنت ءُ حکومت جوڑ کنت۔ گوں دوچوڑیں پاگ ءُ شاہی تسبیح ءَ، تئی شریداری مبارک بات ترا۔ پہ وتی براتانی ہون ءِ چونسگ ءَ، گوں بداں یاری مبارک بات ترا۔ تو مدام راج ءِ وتی سودا جتا، قوم ءِ بیپاری مبارک بات ترا۔ راست گوشتگ تو کہ غدار انت بلوچ۔ راست گوشتگ تو کہ غدار انت بلوچ، پاک ءُ پلگاری مبارک بات ترا۔ جی ترا کہ منزل ءَ سر بیتگ ئے چہ من ءَ ساری مبارک بات ترا۔ ءُ ناکو دہکان تئی نصیب ءَ لکھتہ بزگی واری مبارک بات ترا۔ چو مدام ءَ ہو منی ہلک ءِ شپانک، گژن ءُ بیماری مبارک بات ترا۔ زانت دنیا تو مبارک قاضی ئے، اے دل آزاری مبارک بات۔ غالباً من نزاناں کہ پرچہ یک روچے اسحاق پل آباد مردمے، غالباً خاموش صاحب۔ تو یک برے کہ غلام گل جان وفا زندگ ات، منی خیال انگا نہ مرتہ باید۔ تو ہمے کہ گل جان وفا ءِ میتگیں کوشکلات، ہمشی درمیان ءَ یک میتگے، نام پل آباد، درمیان سڑکے کہتے ہیں، پشی کدار میتگ کہتے ہیں۔ اے تو خیالی پس منظرے بگندے، ما چی وزارت ہم کتا کہ جاگہ کتاب چاپکارے است مثلاً۔ نوں ادا استیں بریکٹ تا اے آر داد صاحب ءِ کراماتاں کہ واجہ حیدر ءِ کاراں کن۔ نوں یک چکے استیں، آئی پت اللہ بزان چی چی کار کنگا ایں، کجا میتگا نشتہ، چطوریں استیں لوگ کہتے ہیں، بریکٹ توکا چی لکھتے ہیں، من نے ہمایا۔ اما پس کدی چہ کارا کئے؟ پہ ما وشیں حالے کاری، رازی کا مئے لاپ ءِ ترونا، نانے کاری، ڈالے کاری، پل آباد ءِ زہگ کسانیں جست کناں روچ ءَ ماتا، اما پس کدی چہ کارا کئے؟ کاری پہ ما عید ءِ سواساں، نوک بنت مئے جامگ کوہنیں، ما اوں کنیں حیرات گرانڈے، موکیں وتی قرباناں رہنیں، پل آباد ءِ زہگ کسانیں۔ جست کننت ہمے روچ ءَ ماتا، اما پس کدی چہ کارا کئے؟ ایسے لگتے۔ ادا بزاں ریکارڈ کن۔ جاوید صاحب، ادا من بقایا کہ اما پس کدی چہ کارا کئے؟ نوک بکنت، گوکم وزن کپگا ایں۔ لیکن شاعری کپگا نہ ایں۔ اما پس کدی چہ کارا کئے؟ نوک بکنت کرگین ءِ کڑباں، ما چہ اور ءُ گواتا بہ رکیں۔ گونڈکیں دتو واب کن سیرا، روچ گوزنت مئے ہائن ءُ سکیں۔ پل آباد ءِ زاگ کسانیں جست کننت ہمروچ ءَ ماتا، اما پس کدی چہ کارا کئے؟ پہ ما کاری قلم ءُ کتاباں، ما ہوں چو میر ءِ زہگا وانیں۔ ہیل کنیں ما راست ءِ سبکا، نیک ءُ بدا دنیا ءَ زانیں۔ جست کننت ہمروچ چہ ماتا، پل آباد ءِ زہگ کسانیں۔ اصل نورے بلڈ۔ اچھا، شعر باز انوگ بغداد نہ۔ شعر سب دورو کہ کوہنیں جنگ 1990 غالباً۔ چکرے، ابھی کہ اولی بر بمباری کرے کہ کوچگ ءُ بغداد، کوچگ ءُ ڈن ءُ پڑاں، درد جمبور انت آس، زید ءُ زیمر تروسنت، نود ءُ جمر تروسنت، زنگ امیت ءِ وتاس، ہستی ءِ کوپگ سراں، ماہ ءُ مہپر موت کارنت، زندمان چیا حال جاں، شپ چراگیں شہر ءُ غم، فکر ءُ گوہر قیمتی، بسر ءُ بازاریں بدن، کوش کیفیں نینوا، بابل ءُ گنجیں خیال، واہگ ءِ دیناں شتنت، ارس ریچنت درچک ءُ دار، بیگواہ انت باگ ءُ بہار، راج دپتر زندگ انت، مرتگ انت مات ءُ گہار۔ بند کنگ کئے نے، آصف صاحب؟ شروع تو شروع۔ دہندہ بگندے دیوانے گوشتگ۔ سہبا پادا دست ءُ دیما تر بکن۔ سہبا پادا نوکری۔ سہبا پادا دست ءُ دیما تر بکن۔ اشتاپ اشتاپا بگر چاہی سرکے۔ گام جنان پہ لاپ والی ءِ شوہازا۔ روزگار ءِ غم بلاہیں روزگارے۔ روزگار ءِ غم بلاہیں روزگارے۔ مید ماں شاگا شاگ ماں سبزیں ساوڑا۔ لیب کنت گوں مستیں موجاں جلگہ ءَ۔ مان نیاریت گوات ءُ گرانیں شرتگاں۔ زانت خدا روزی رسان ءِ صدقیں۔ ٹونٹ ءُ بولائے رسی پہ سوارگا۔ جی منا کہ من پہ چنڈیں نانے ءَ گوں بلاہیں پہر ءُ زنڈیں شانے ءَ 16 سال ءِ مز گوں گنجیں شاعری ءَ ران کتگ۔ غالب ءِ ارواہ پہل کن، حافظ شیراز تئی پاداں کپاں۔ جی منا کہ من پہ چنڈیں نانے ءَ گوں بلاہیں پہر ءُ زنڈیں شانے ءَ 16 سال ءِ مز گوں گنجیں شاعری ءَ رہن کتگ۔ غالب ءِ ارواہ پہل کن، حافظ شیراز تئی پاداں کپاں۔ چو نزانتگ کہ منی بہت ءَ بلوچاں۔ ہر سبا کارجاہ ءِ پلیں بادگیر ءَ کینگ ءُ کست ءِ رواریں گوات کشی، مثل ہونیگ ءَ جوشنت یکیں گس ءِ چک۔ چو گوشئے زاناں پت ءِ میراث باریں، توبہ توبہ آسراتی چنچو گرانیں۔ من چو کیا ایوکاں من کارجاہ ءِ بزگیں گورانی ءَ، کارجاہ دفتر ءَ گوشاں۔ من چو کیا ایوکاں چو گورانی ءِ سبزیں کہیر، سبزے ءُ سیاہ تاک نبئے۔ من چو کیا ایوکاں من کارجاہ ءِ بزگیں گورانی ءَ، زار پہ زرینہ ءُ وائے پسنی کہ نوکرانی عیشیں چمداراں دنی۔ زار پہ زرینہ ءُ وائے پسنی کہ نوکرانی عیشیں چمداراں دنی۔ کئے بکنت پسہ سوالانی سوالاں، دات سردردے منا فکر ءُ خیالاں۔ او منی سردرد ءِ بس یکیں علاجیں، دل گوشی کہ واجہ ءِ کوشاں سرا کن۔ ہاں، اے قصہ ہم کن۔ اے ساعت ءَ کہ بینظیر پدا کہ برنت پھانسی ءَ۔ ہاں، شت نوں گل خانی چہ باز رندا یعنی شتاں کہ لال شہباز قلندر تئی واب ءَ بیتکیں۔ تو چو ریکارڈ مکن، اے منی شعر نہ۔ گل خان نصیر صاحب شاعری کہ لال شہباز قلندر تئی واب ءَ بیتکیں، سندھو ءِ پھلتگیں ہاک ءِ گناہگار شتئے۔ شاہ لطیف ءِ من دل ءَ رحم، انّے چپی بیت شاعری، بند کن۔ منی عہد ءِ غم ءِ قصہ۔ برے برے استیں یک احساسے گمان تک کئیت ءُ گوزی کہ اگاں ما چو اے دست مہ بیتیں، برے برے چہ مادر مہ بیتیں، انسان استیں لنگیں، منڈیں، وٹ ایور، تو سگریٹ کشن، نہ کشتن، استیں قصہ بار بار بیارا گوشتا کہ ما وتی استیں عہد ءِ درآمد ایں۔ مرگ ءَ چہ بعد تو اگربتی کارے شر، ہما، کیا تو گوشت؟